دین نیومک داوری کن تھزر بخشو مرے والیس غریب کورین زہر دیومک ونن ترومک سماجس بے شک دین نیومک داوری کن تھزر بخشو مرے والیس غریب کورین زہر دیومک ونن ترومک سماجس تیوت کورم نظامس مز رشوتس پیٹ بے قرار سود کھاری کن مے لوگو زاہد تو بے تہجد گزار السلام علیکم ورحمۃ اللہ سانہ کشیر مز اس بروٹ خاندر گسان سیزر پزر سیت یل ہسا مہرین پنن وریو گار اس گسان یہ ڈاوری سسٹم داجک سسٹم یہ بدت اس تم سات تم سات اس نی تو دا جما سیت کین البتہ روپس 10 15 ساس بی گسے ام سماوار اسن بی گسے ام ٹرنک ہنا اسن بی تا سیت گسان مہرین سیت اسا روٹ کلچ ولچ یم اس بگر خان یہ اس تم سات بی ہز اس بیاخ چیز گسان ساری کھت بوڑ بار بدت یل تم سات اس ایکس نفرس پرسان فل فیملی اس یوان سالس باقی کاٹ گپن وپن یم اس تم سات مارا پتہ گو وقت چینج وقت سیت گئی ڈاوری سسٹم تہ چینج یل پتہ اکوہ شیتم صدی ضائع یعنی زا ساس اکھ زا ساس زا ساس ترے تمہیں پتہ گھس اکس مہرنے آن ست بیڈ لاکر فرج کلر ٹی وی تو بیس واشنگ مشین ہنا پتہ کس لاگہ سہ کس انہا کل سہ لاگہ ٹی وی کس ریموٹس اتھ کی اس سی سی جی ہند بیڈس پہ اگر محمولی گھس کی لتس کڑا خاندار مطلب خاندارس یہ بیڈ چی میون نئی نئی فتنے اس گھرس مز وتھان اتھ ڈاوری سسٹمس پہ کی اس نا سی سی جی اس اونمت بہرحال یہ سوری داجک سسٹم وچت اتھ لوگ اکھ غریب کور مول بچور حس تاونس تھی ونو مے سہ کھسا بچور پھانس سہ کت کر اکس کور ہن یہ فرمائش پور مگر سماجس مز بدت بنوت سوسائٹی مز بدت بنوت اور تھی چھو پان تچان اوترے اوترے اس سینسس آو پنژہ ساس سانہ کور ونکسن مز ان میرڈ بہان یہ داجک بدت بہان یہ ڈاوری سسٹم درائی حضرت اللہ خدا ود کریم کرون یاد یہ کہین تین یہ خود صلیف اور صرف اللہ تعالیٰ سن ناؤ چھو بیر روزیو نیک نومی مرٹو یہ داج اکس غریب مہلس پہ کرو رحم اکس کور مہلس پہ کرو رحم سہو تھی پن کور دان اور تمہ پتہ وقت ست فور جی زمان اور ونکسن لڑکہ مول حس نئی نئی ڈیمانڈ کر آز گھس لڑکہ مولس آن آئی ٹوینٹی کھسن بلیرو کھسن باقی چیز روپیس 10 لچھ گھن آن اکاؤنٹس مز تم پہ گھس رشتہ اور ونکسن تھی پان تک کوتا مطلب سون حس سارانا اکس غریب مول سارنا سون باقی چیز اور تم پہ زمین کنان زراعت کنان باقی چیز کنان اور امس کور ہز خواہش ات پور کر درائی حضرت اللہ یہ داجک سسٹم کرو ختم یہ بدت کرو ختم یہ ویڈیو کرو شیئر زیادہ کھت زیادہ تاکہ سن مطلب کیا ونان ات کشمیر باشور عوام یہ گھس بیدار کی یہ اللہ تعالیٰ قسم نیون کہین اور نیران نیران کر بہ ریکویسٹ کور مالین تہ تھی آو تیتیا انوالو برابر یوتھ یہ لڑکہ مول انوالو تھی آو یہ کور حس پارنا پارنا یوتھان امس وانس بچار گلان تھی امس خالی تو خالی پیارا مے گھس کور اصل بوڑھ بار خاندان یون مے گھس کور یون مطلب کیا ونان گورمنٹ جاب یوتھان امس بچار وانس نیرت حس گھان درائی حضرت اللہ یہ مطلب یہ بدت کرو ختم یہ لیٹ میرج یم کرو کہین تہ توے سان ونکسن کشیر مز یوتھ ٹینشن یوتھ فرسٹریشن اس رود خدا پہ بروس کہین تین اس رود دنیا چہ دولت پہ بروس اس رود دنیا چن مطلب چیزن پہ بروس اس تھو خدا یاد کہین تین تھی اگر کور مالو تھی اگر خدا ود کریم کرون یاد اللہ تعالیٰ قسم رزق دن وول خدا پن کور کرو ٹائمس پہ نکاح یہ ضروری گورمنٹ جاب نہ پوز روپیے 10 گھس کم ون آسان مگر ضروری گورمنٹ جاب سبسکرائب کیجیے ہمارے یوٹیوب چینل طالب ایکسپلورز کو اور بیل آئکن کو پریس کرنا مت بھولیے تاکہ آپ کو آنے والی ہماری ہر ویڈیوز کی نوٹیفیکیشن ملتی رہے